مجتہد دا اثر، وݙے وݙے مجتہد، امام کوں سݙݨ دا طریقہ کیا؟ یا صالح، یا ابا صالح۔ ہک واقعہ بیان کراں چا، قیمتی واقعہ ہے ضرورت دا۔ دریائے فرات اچ کشتی تے ݙو بندے سفر پئے کریندن۔ نال آلے کول پچھیس، ہیں وے تیݙا مذہب کیا ہے؟ آکھے، میں پہلے بے مذہب نال تعلق رکھدا ہم، ہݨ میݙا مذہب ہے فقہ جعفریہ، پنجے ٻارہیں چوݙہیں کوں منݨ والا۔ آکھے، میݙی ماء ہئی پنجے ٻارہیں چوݙہیں کوں منݨ آلی، بابا میݙا ٻئے پاسے دا۔ میں بابے دے مذہب تے ہم۔ میݙی ماء دی ہک دفعہ میکوں وصیت کیتس، میݙا ٻچڑا، جیلے اوکھا وقت ہووے توں آکھیں، یا صالح، یا ابا صالح۔ بھئی وݙے وݙے مجتہد پڑھدن، میں نہیں پڑھدا پیا کھٹڑا۔ ایران عراق دے وݙے مراجع اے جملہ پڑھدن، یا صالح، یا ابا صالح۔ امام دی کنیت ہے، مسجد جمکران وچ وݙی لکھی ہوئی۔ یا صالح، یا ابا صالح۔ اے پڑھ۔ ماء دی وصیت ذہن اچ آئی۔ تیل وچیندا ہلا دے جنگل اچ ڳئے۔ نواں واقعہ بابا، اے موضوع کوئی نہیں پڑھدا، یاد چا کرائے۔ تساں یاد چا کرو، میݙے کیتے لکھ۔ آہدے میں اچانک سفر آ، ہلا دے صحرا جنگل اچ پھس ڳیا۔ پہلے پیو دے مذہب دے مطابق، توجہ ہے؟ واہ، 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 واہ۔ پیو دے، تساں توجہ کرو، ماواں بھیݨاں شور کریندے پن، اللہ انہیں کوں توفیق ݙیسی۔ عورتیں کوں مرد گھٹ سمجھدن، جو ناقص العقل، انہیں دی کم ہے، وراثت وی گھٹ۔ ہک شے دنیا اچ عورتاں مردیں کولوں جت ڳئن۔ پتہ کیڑھی شے؟ امام زمانہ دا ذکر دنیا دے ملک اچ عورتاں اچ زیادہ۔ اللہ کرے مردیں اچ زیادہ تھیوے، عورتیں اچ زیادہ تھیوے۔ آہدے ہیں کہ میں جنگل اچ، قافلہ ٹر ڳئے، ݙرداں، شینہ دیاں آوازاں، گدڑیں دیاں آوازاں، ݙراکلیاں۔ اپݨے پیو دے مذہب دے تحت پہلے بابے آلے وݙکے کوں سݙیم۔ توجہ ہے؟ کجھ میں آکھݨا، تساں سمجھݨا۔ بھائی ون ٹو تھری کوں سݙیم، ایں توں ٻیا کیا آکھاں؟ آہدے ولا ݙر اونویں دا اونویں ݙر، جنگل دا جنگل، حد پریشان ہاں۔ آکھے پیو کوں تاں ازمایم، ہݨ ماء دا مذہب ݙیکھاں۔ صحرا جنگل ہلا دے وچ کھڑ تے آہدے، یا صالح، یا ابا صالح۔ وݙے مجتہداں لکھے۔ آہدے میں ݙیکھاں دریائے فرات دے کنارے چ ہک سوہݨا جوان گھوڑے تے سوار ہے، چوݙہویں دے چند توں زیادہ چہرہ چمکدا پئے۔ ایندے آوݨ نال جنگل اچ بہار آ ڳئی۔ نعرہ حیدری۔ آکھے، ہیں سئیں، تساں کون ہو؟ فرمایا، جئیں مہدی کوں سݙی میں آ ڳیاں۔ اے دریائے فرات دے کنارے رستہ ٹر ونڄ، تیݙی مشکل حل تھی ویسی۔ آہدے ہیں سئیں، لہذا کھڑدے نہیں وے۔ کتاباں وݙیاں دا ذمہ دار میں، قم دا ذمہ دار میں، نجف دا ذمہ دار میں۔ امام ہک جملہ فرمائے، فرمائے، لا لأنه استغاث بي ألف نفس من أطراف البلاد أنا أريد أن أغيثهم۔ فرمائے، دنیا تے 1000 بندہ میں مہدی کوں مدد واسطے سݙیندا تے میں سارے دی ہݨ کرنی۔ واہ، واہ، واہ۔ نعرہ حیدری۔ اے ساݙے ممبریں تے محرم اچ جیڑھے ویلے امام دا ذکر ہووے ہا نا سئیں، تے 600 روپے the oil نہ گھنوں ہا۔ اڄ تاں عذاب آئے پن، گھر نہیں پئے ٹردے۔ جیڑھے ݙکھے ملک ہن، امام دے یاد نال بچ ڳن۔ اساں امام دا ذکر کروں نا تاں ایویں رلدے مرسوں۔ اے بادشاہ پاکستان دے بچاوݨ آلے نہیں، امام تہاکوں بچیسی۔ یا صالح دا ورد کر تے صلوات پڑھو۔ اے جملہ روز آکھو بھئی۔ روز آکھو۔ تہاݙی کیا بات؟ مہنگائی ڈھیر نہ دے۔ اور مہنگائی، اوکھے حالات ہیں۔ انہیں میکوں ولا ٻئے پاسے متوجہ کر تے سوہݨی ڳالھ۔ ایران دے اتے جنگ تھئی ہے نا، روس قبضہ کر گھدا آذربائیجان تے۔ اتھاں لوگ ہوں ویلے 6 تومان دی روٹی تھی ڳئی۔ او 6 تومان پتہ نہیں اڄ دا 70 لکھ بݨدا ہو۔ اڄ اتھاں ارباں پتی ہے۔ نبی دے پتر مہدی کوں یاد کریندے ڳئے، مشکلاں ٹلدیاں ڳئیاں، تیل نکل آئے، غربت مک ڳئی۔ جیڑھا مہدی کوں یاد کریسی، او بچسی، ݙوجھا رل مرسی۔ بھئی، ہیندی دلیل ݙیواں، ٻالیں کوں یاد تھیوے، کیویں بچسوں؟ امام دا لقب ہے قطب عالم امکان۔ اے پراݨے پہلے زمانے چلیندیاں نا عورتاں چکی، تے درمیان جیڑھا چل ہے، اینکوں آہدن قطب۔ او چکی چلیندیاں نا، اوں ویلے بلڈ پریشر ہئی، نہ شوگر ہئی، نہ کئی شے ہئی۔ ہݨ جو او چکیاں مک ڳئن، مرضاں آ ڳئن۔ توجہ ہے نا؟ بھلا داݨے جو بیبیاں سٹیندیاں نے مایاں، جیڑھا کل دے نال داݨے ہوون، او بچدن، جیڑھے کل توں ہٹ ونڄن، او پس ویندن۔ سمجھدار ٻیٹھی۔ نعرہ ݙسݨا چاہنداں پاکستان دی قوم، میں رول نمبر 12ویں کوں یاد کرو۔ امام زمان، پوری کائنات اچ ست براعظم تے ظلم تے مہنگائی دی چکی چلدی پئی ہے۔ توں امام زمانہ دے قریب آ، امام ای کائنات دا مرکز، کائنات دا قطب۔ مہدی دے قریب آندے ویسو، بچدے ویسو، ہٹدے ویسو، پسدے ویسو۔ واہ بھائی واہ۔ نعرۂ حیدری۔ اڳلے جملے ہک واقعہ بیان کر کے ختم کرینداں، باقی موضوع کوں اڳلے جملے کوں ولا ٹریساں، ٹائم ݙیساں۔ ایران دا ہک ڈاکٹر ہا، ڈاکٹری پڑھݨ ہوں زمانے ڳیا امریکہ چ۔ او ڈاکٹری پڑھدے پڑھدے ہک انگریز عورت نال اوندی شادی تھی ڳئی۔ او انگریز عورت، توجہ ہے نا میرا بچہ؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ انگریز عورت نال شادی تھی ڳئی۔ او انگریز عورت کوں بڑی اندروں بڑی نیک تے شریف ہئی، بڑی پکی مومنہ تھی ڳئی۔ اچھا، او امام زمانہ دا ذکر ڈھیر، پہلی انگریز ہئی، ولا ایندے نال شادی تھئی، ولا ہیندے توں نیک تھی ڳئی۔ کیویں؟ امام زمانہ کوں میں یاد کرے، نوجوان بچی ہئی۔ آکھے ڈاکٹری the course تیرا تے میرا مکمل ہے، ایران ڄلدے سے وطن تے۔ آکھے وطن تے ویندے پئے سے۔ ایں پہلے حج نہ کروں چا؟ آکھے بختیں آلی ڳالھ تاں سوہݨی کیتی ہے، مشورہ تیݙا سوہݨا ہے۔ اتھوں ٻیٹھے مکے حج کرݨ کیتے۔ ہݨ او مئی نال ہے، حج کریندے کریندے میدان عرفات وچ اپݨے شوہر توں وچھڑ ڳئی۔ بڑی پریشان، زبان دا پتہ نہیں، اتھاں عربی زبان ہے، بیچاری انگلش ٻولیندی ہئی۔ پریشان، ٻاہروں، رش دے ٻاہروں ٻہہ تے روندی، اللہ ڄاݨے میرا کیا بݨسی۔ ولا کوئی مرد گم تھی ونڄے مشکل نہیں، مستور واسطے زیادہ مصیبت بݨ ویندی ہے۔ او شودی روندی ٻیٹھی ہے، پریشان ہے، پتہ نہیں میکوں میرا شوہر ملسی یا کوئی نہ۔ اچانک کیا ݙٹھس؟ میدان عرفات دے سینٹر اچوں نور the light بلند تھئی ہے۔ ہک شخصیت آئی ہے جیندے نال مکے دی حالت بدل ڳئی۔ صدقے ونڄاں 12واں بادشاہ مہدی کائنات۔ ولا قریب آئن۔ امام اوندی زبان اچ، اوندے محلے دی زبان اچ انگلش ٻولی۔ امام او ہے جیڑھا جانور اور حیواناں دیاں زباناں ڄاݨدن۔ ان الائمۃ یعلمون منطق الطیر والحیوان، ہر زبان دا عالم۔ حیران تھئی ہے عرب معاشرہ، ایندا چہرہ بڑا نورانی ہے۔ اے انگریزی زبان اچ ٻولیندا پئے، اتھاں کہیں کوں آندی کوئی نہیں۔ تے میں جݙاں دا آئے میری طبیعت اچ سکون آ ڳئے۔ فرمیندن، توں پریشان ہیں، پریشان نہ تھی، تیݙا شوہر تیکوں مل ویسی، تیݙیاں پریشانیاں ٹل ویسن۔ سامݨے ݙیکھے تاں میدان عرفات چوں ایندا شوہر نکلدا پیا۔ واہ بھائی واہ۔ نعرۂ حیدری۔ ایویں پرت تے ݙٹھس، امام زمانہ غائب۔ اپݨے شوہر کوں آہدی، کیہو جئی شخصیت آئی ہے جیں میکوں ݙسے اے حالات۔ او تڑپ تے آہدے، او میں خاندانی مومن ہاں، توں کیݙی خوش قسمت ہیں، تیکوں 12ویں دی زیارت نصیب تھی۔ واہ بھائی واہ۔ 12ویں امام دی زیارت نصیب تھی ڳئی ہے۔ میرے 12ویں بادشاہ دا تذکرہ اڄ میں پیا آہداں، پاکستان ممکن ہے تہاکوں ٻیا کوئی مولوی شاید نہ آکھے۔ امام دے ذکر دی عادت چا پاؤ، آخر الزمان اچ بقا دی وجہ فقط بچسو ہی امام دے ذکر دی۔ حکومت جو نہیں۔ او مہنگائی دے دور اچ مشہد اچ ہک بندہ روندا ٻیٹھا گھر اچ، نہ بجلی ہئی، بچے پریشان، بکھ ہئی۔ رات ویلے یاد کیتس، مشہد دے ٻاہروں امام آئے، اونکوں پیسے ݙتے نے، بجلی وی حل تھئی ہے۔ چھوٹا بچہ جو ہوندا اٹھے پئے نا، امام زمانہ اونکوں پیسے ݙتے۔ واہ واہ۔ بھئی ایران عراق جو ایہو جئے واقعے نوں 12ویں کوں یاد کر، تساں کریسو یاد تاں تہاݙا حل تھیسی۔ واہ بھائی۔ میں تہاکوں مثال ݙیندا ہاں جی، محرم توں پہلے تساں میکوں ݙٹھا ہوئی کائنا، میں تہاکوں ڄاݨدا کائنا۔ ڄاݨ پچھاݨ تھئی اے، تہاݙے قریب آیاں تاں تساں میری خدمت پئے کریندے، میں پیا بھائی۔ امام نال ڄاݨ پچھاݨ پیدا کرو، امام دا ذکر ڈھیر کرو۔ صلوات پڑھو بابا۔